السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی سئیں۔ سفر کریندے پئے ہیں شہر دا، اڄ چھٹی ہے، چھٹی دے وچ تہاکوں شہر دی تھوڑی جہی سیر ہی کرویندے ہیں تے تہاکوں ݙسیندے وی ہیں کہ راجدھانی دے وچ تھیندا کیا پئے۔ اے ہے سئیں اسلام آباد۔ اسلام آباد دے وچ کتھاں کتھاں کیا تھیندا پئے، اے ساری خیر خبر، حال حویلہ تہاکوں ݙیندے ہیں۔ سیٹنگ کر گھنوں تھوڑی جہی۔ دوستو، وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ ہک تاں سب توں پہلے لوگیں کوں شکایت اے ہے کہ وفاقی حکومت نے انٹرنیٹ کوں بند کیتا ہوئے۔ اڄ جیڑھا ہے، معاف کریسو، لوگ اے وی آہدے ٻیٹھے ہن کہ واٹس ایپ جیڑھا ہے او اوندے اتے آڈیو میسج تک جیڑھا ہے لوگ پڑھ نہیں پئے سڳدے۔ ہک تاں اے صورتحال ہے، اے شکایت ہے لوگیں دی۔ ݙوجھی جیڑھی ڳالھ بات ہے، بلکہ ہک افسوسناک خبر وی ہے، سارے سرائیکی وسیب دے حوالے نال ہی ہے۔ اوندے اتے وزیر اعظم، صدر مملکت دا اظہار افسوس وی ہے۔ سابق رکن قومی اسمبلی علی حسن گیلانی صاحب، جیڑھے پاکستان مسلم لیگ نون دے رکن قومی اسمبلی رہ ڳئے تے بعد ازاں او پاکستان پیپلز پارٹی شامل تھی ڳئے ہن تے پچھلے الیکشن دے وچ 2024 وچ او پاکستان پیپلز پارٹی دے ٹکٹ تے الیکشن لڑے ہن تے کامیاب نہ تھی سڳے ہن۔ انہیں دا اڄ انتقال تھی ڳئے ہک روڈ ایکسیڈنٹ دے نتیجے دے وچ۔ ہک افسوسناک خبر ہے تہاکوں اسلام آباد دے وچ تے سرائیکی وسیب دے وچ جیڑھی سنگت ہے او مونجھی ہے۔ اڄ وزارت داخلہ جیڑھی ہے ہک پریس ریلیز جاری کیتی ہے۔ اوں پریس ریلیز which آکھیا ڳیا ہے کہ 21 نومبر کوں اسلام آباد ہائی کورٹ وفاقی حکومت کوں امن امان ہر قیمت اچ قائم رکھݨ دی ہدایت کیتی ہئی تے ہائی کورٹ وزارت داخلہ کوں ہدایت کیتی ہئی جو او امن امان دے حوالے نال پی ٹی I قیادت نال رابطہ کرن۔ اوں ویلے تہاکوں یاد ہوسی بیلاروس دے صدر تے انہاں دا اعلیٰ سطحی وفد جیڑھا ہے او پاکستان دے وچ آندا پیا ہئی۔ ایں حوالے نال پی ٹی I کوں ایں احتجاج کوں مؤخر کرݨ دی بار بار ریکویسٹ کیتی ڳئی، درخواست کیتی ڳئی ہئی۔ پی ٹی I احتجاج جاری رکھݨ دی ضد برقرار رکھی تے ایں ڳالھوں انہاں کوں سنگجانی تے جلسہ رکھݨ دی، احتجاج کرݨ دی تجویز ݙتی ڳئی ہئی۔ غیر معمولی مراعات بشمول بانی پی ٹی I Imran Khan نال ملاقاتیں دے باوجود پی ٹی I عدالتی حکم دی خلاف ورزی کیتی ہے، آکھݨ ہے وزارت داخلہ دا۔ مظاہرین سنگجانی دے بجائے اسلام آباد ریڈ زون اچ داخل تھی ڳئے۔ انہاں نے الزام لائے کہ مظاہرین نہ صرف اسلام آباد پہنچن، ڈی چوک پہنچن، بلکہ ریڈ زون دے وچ وی داخل تھئن اور انہاں نے نہ صرف قوانین دی خلاف ورزی کیتی ہے، بلکہ جیڑھا اسلام آباد ہائی کورٹ نے حکم ݙتا، اوندی خلاف ورزی وی کیتی ڳئی ہے۔ وزارت داخلہ نے الزام عائد کیتے جو پرتشدد مظاہرین پشاور توں گھن کے ریڈ زون تک مارچ دے دوران ڈیوٹی تے مامور سیکورٹی اہلکاراں کوں تشدد دا نشانہ بݨائے۔ مظاہرین اسلحہ استعمال کیتے، سٹیل سلنگ شاٹس استعمال کیتن، سٹین گرنیڈ استعمال کیتن، آنسو گیس دے شیل وی مظاہرین دے طرفوں استعمال کیتے ڳئن تے ایہو جئے ݙنڈے سوٹے وی مظاہرین دے کولوں موجود ہن جیندے اتے کل کوکے لڳے ہوئے ہن۔ اے وزارت داخلہ دی پریس ریلیز آہدی پئی ہے۔ مزید اے آکھیا ڳیا ہے جو پرتشدد احتجاج اچ خیبر پختونخوا حکومت دے وسائل بھرپور طریقے نال استعمال کیتے ڳئے ہن۔ پی ٹی I دے پرتشدد احتجاج دے وچ تربیت یافتہ شرپسند تے غیر قانونی افغان شہری وی شامل ہن۔ ہک بڑا ایکوں انکشاف آکھیا ونڄ سڳدے، جیڑھے اڄ دی پریس ریلیز which آئے، او اے ڳالھ ہئی کہ سخت گیر 1500 شرپسند، براہ راست مفرور اشتہاری، سابق وفاقی وزیر مراد سعید دے ماتحت سرگرم ہن، جیڑھے خود وی اتھاں موجود ہن انہاں دے نال۔ اے ہک عجیب اچنبھے دی ڳالھ ہے کہ وزارت داخلہ نے اڄ ایویں آکھو 1 دسمبر تھی ڳئی ہے، واقعہ ہے 26 نومبر دا، بلکہ 24 نومبر دا آکھیجے کہ جیڑھا اے مارچ روانہ تھیا پشاور توں۔ 24 نومبر توں گھن کے اڄ 1 دسمبر تک اے پورے 6، 7، 8 ݙینہہ توں بعد اڄ آ کے ظاہر کیتا ڳئے کہ مراد سعید وی نال ہا 1500 شرپسندیں دے، جیڑھے اتھاں جنہاں نے آ کے دنگا فساد کیتے، سیکورٹی اہلکاراں تے حملے کیتے۔ پریس ریلیز مزید آکھیے جو اے عسکریت پسند جیڑھے ہن، انہاں نے قانون نافذ کرݨ والے جیڑھے ادارے ہن، انہاں دے اہلکاریں تے حملے کیتن۔ صوبائی سرکاری مشینری دی مدد نال سڑک تے جیڑھیاں سن رکاوٹاں لایاں ڳیاں ہن، نیشنل ہائی وے دے اتے، باقی پلیں دے اتے، انہیں رکاوٹیں کوں ہٹایا ڳئے تے شرپسند جتھیں واسطے رستہ بݨایا ڳئے۔ ایں دوران قانون نافذ کرݨ والے اداریں انتہائی صبر اتے تحمل دا مظاہرہ کیتے۔ اسلام آباد چیک پوسٹ تے پرتشدد مظاہرین دے نال وی تحمل دا مظاہرہ کیتا ڳئے۔ اسلام آباد چیک پوسٹ تے ڈیوٹی تے مامور ترے رینجر اہلکاریں دی گاݙی کوں، رینجر اہلکاریں کوں اوں ویلے شہید کیتا ڳیا جیڑھے ویلے او ڈیوٹی تے کھڑے ہن، تے انہاں دے تے گݙی چڑھا ݙتی ڳئی ہے۔ اے الزام عائد کیتے وزارت داخلہ دی پریس ریلیز دے وچ۔ تے نال نال اے وی آکھیا ڳئے جو ہک پولیس اہلکار کوں وی ایں دوران شہید کیتا ڳئے، جیڑھے مظفر گڑھ نال تعلق رکھدے ہن تے او اپݨی ڈیوٹی کریندے پئے ہن۔ پر پرتشدد مظاہرین سیکورٹی فورسز تے حملے کیتن، پولیس دی متعدد گݙیاں کوں بھا لائی ہے۔ آئین دے آرٹیکل 245 دے تحت اسلام آباد دے وچ پاک فوج کوں تعینات کیتا ڳیا۔ پاک فوج دی تعیناتی دا مقصد اہم تنصیبات کوں محفوظ رکھݨ تے غیر ملکی سفارتکاروں دی حفاظت تے دورے تے آئے ہوئے تمام وفود کیتے محفوظ ماحول کوں یقینی بݨاوݨ ہا۔ پولیس تے رینجر ایں پرتشدد ہجوم کوں منتشر کرݨ واسطے لائیو ایمونیشن، مطلب کہ انہاں نے استعمال نہیں کیتے، فائرنگ نہیں کیتی، لائیو ایمونیشن، مثلاً جان لیوا ہتھیار جیڑھے ہن، انہاں دا استعمال پولیس دی طرفوں نہیں کیتا ڳیا۔ اے اڄ آکھیے وزارت داخلہ نے اپݨی پریس ریلیز دے وچ۔ انہاں اے وی ݙسیے جو واضح رہوے پاک فوج دا ایں تشدد ہجوم نال براہ راست کتھائیں کوئی ٹکراؤ نہیں تھیا اور نہ ہی پاک فوج پرتشدد ہجوم کوں روکݨ واسطے تعینات کیتی ڳئی۔ پاک فوج دی تعیناتی دا مقصد صرف اور صرف سرکاری تنصیبات تے سفارتکاریں دی حفاظت ہے۔ اے الزام وی عائد کیتا ڳئے کہ منتشر کرݨ دے عمل دے دوران جیڑھے ویلے مظاہرین کوں منتشر کیتا ویندا پیا ہا، اوں دوران قیادت دے نال موجود مسلح گارڈ تے مظاہرین دے وچ موجود مسلح شرپسنداں اندھا دھند فائرنگ کیتی ہے۔ مطلب جیڑھی فائرنگ تھئی ہے، جیکوں میڈیا، انٹرنیشنل میڈیا نے رپورٹ کیتا ہا 26 نومبر کوں اتھاں، اوندے بارے وچ وزارت داخلہ نے اڄ اپݨی پریس ریلیز وچ آکھیے کہ او فائرنگ جیڑھی ہے، او سیکورٹی اہلکاریں دی طرفوں کائنا تھئی ہے، بلکہ پی ٹی I دے قافلیں دے وچ موجود، انہیں دی قیادت دے نال موجود جیڑھے انہیں دے محافظ ہن، اے ساری دی ساری فائرنگ انہاں نے کیتی ہے۔ ایں خود ساختہ پرتشدد حالات دے وچ پی ٹی I قیادت صورتحال سنبھالݨ دی بجائے راہ فرار اختیار کیتی ہے۔ مطلب، وزارت داخلہ آہدی پئی ہے کہ جیڑھے ویلے اتھاں صورتحال اے بݨ ڳئی ہے کہ فائرنگ تھیوݨ پئے ڳئی ہے، ایں دوران قیادت جیڑھی ہے او اپݨے کارکنیں کوں چھوڑ کے تے بھڄ ڳئی ہے۔ اوندے بعد پی ٹی I نے سوشل میڈیا تے ہک منظم پروپیگنڈا شروع کر ݙتے۔ اے پروپیگنڈا مبینہ ہلاکتیں دی ذمہ داری قانون نافذ کرݨ آلے اداریں تے سٹݨ دی مذموم کوشش ہے تے اے کوشش مسلسل جاری ہے۔ بدقسمتی نال غیر ملکی میڈیا دے بعض عناصر وی ایں پروپیگنڈے دا شکار تھی ڳئن۔ وزراء، حکومتی اہلکار، پولیس آفیشل، کمشنر اسلام آباد بار بار مصدقہ ثبوت دے نال اصل صورتحال دی وضاحت کیتی ہے۔ قانون نافذ کرݨ والے اداریاں دے اہلکاراں اپݨی جاناں خطرے اچ پا کے پاکستانی شہریاں دی حفاظت کوں یقینی بݨائے۔ پی ٹی I social media مہم پاکستان اچ انتشار، بدامنی تے تفرقہ بازی کوں فروغ پئی ݙیندی ہے۔ اندرون تے بیرون ملک ایہو جہے عناصر دا متعلقہ قوانین دے تحت احتساب کیتا ویسی۔ وزارت داخلہ ہݨ اے ݙسیندی پئی ہے کہ اڳوں او کیا کریسی۔ پرتشدد مظاہرین دے کولوں 18 خودکار ہتھیاراں تے 39 مہلک ہتھیار وی برآمد تھئن۔ پکڑے ڳئے شرپسند، جیندے وچ 3 درجن توں زائد غیر ملکی اجرتی شامل ہن، جیل وینز کوں بھا لاوݨ تے قانون نافذ کرݨ والے اداریاں دے 11 گاݙیاں کوں نقصان پہنچایا ڳئے۔ پرتشدد مظاہریاں دے دوران ابتدائی اندازے دے مطابق سینکڑاں ملین روپے دا نقصان تھئے۔ انہاں پرتشدد مظاہریاں دی وجہ توں معیشت کوں بالواسطہ نقصانات دا جیڑھا تخمینہ لایا ڳئے، او 192 ارب روپے ہا۔ کل وزیر اعظم صاحب اپݨے خطاب دے وچ 190 ارب روپے ݙسیا تے 2 ارب روپے اڄ وزارت داخلہ دی جیڑھی پریس ریلیز ہے، اوندے وچ اضافہ تھی ڳئے۔ وزارت داخلہ نے اے آکھیے جو عوام بے بنیاد الزامات تے بدنیتی تے مبنی پروپیگنڈا مہم کوں مسترد کر ݙتے۔ پوری پاکستان قوم ملک تے امن اچ استحکام دی خواہش دے نال ہک مٹھ کھڑی ہے۔ اے ہے سئیں پریس ریلیز جیڑھی اڄ وزارت داخلہ نے جاری کیتی ہے۔ تے اے جیڑھی انٹرنیٹ دے اڄ خبراں آندیاں پئن کہ واٹس ایپ جیڑھا ڈاؤن ہے، تے انٹرنیٹ دے جیڑھے مختلف سوشل میڈیا ایپس ہن، ٹویٹر ہے، فیس بک ہے، انسٹاگرام ہے، تے باقی جیڑھے پلیٹ فارمز ہن، انہیں دی جیڑھی سست روی ہے، اوندے پچھوں وی شاید ایہا وجہ ہے کہ جیڑھا پروپیگنڈا کیتا ویندا پئے، اوں پروپیگنڈے کوں روکݨ واسطے۔ اے سئیں الزامات آکھوں یا وضاحت آکھوں، اے سارا کجھ وزارت داخلہ دی طرفوں آئے۔ اے ساریاں ڳالھیں تہاݙے اڳوں رکھن سے۔ تے ݙوجھی طرفوں پاکستان تحریک انصاف نے وی سوشل میڈیا دے اتے جیڑھے 26 نومبر دے اتے انہیں دے کارکنیں دے اتے جیڑھے تشدد تھئے، آنسو گیس دے شیل سٹے ڳئن، انہیں کوں ربڑ بلٹ مارے ڳئن، جے وی نقصانات ہن اوندے وچ جیڑھیاں ویڈیوز وغیرہ ہن، او ساریاں انہاں نے شیئر کر ݙتن سوشل میڈیا دے اتے، تے نال عوام دے کولوں اپیل کریندے پئن کہ او پی ٹی I دے جیڑھے نہتے کارکن ہن۔ پہلے تاں ظاہر ہے تساں آپ دوستو ݙیہدے سݨدے رہ ڳئے ہوسو، جیڑھے جاں بحق کارکناں دی جیڑھی تعداد ہے، او مختلف، جیڑھے پی ٹی I دے لیڈران ہن، او مختلف ݙسیندے رہ ڳئے۔ کوئی 250 ݙسیندا رہ ڳئے، کوئی 100 ݙسیندا رہ ڳئے، کوئی 40 ݙسیندا رہ ڳئے، کوئی 20 ݙسیندا رہ ڳئے۔ تے ہݨ جیڑھے ثبوت انہاں نے ڈوزیئر دے ناں دے اتے جیڑھے ہک ڈاکومنٹ اڄ شیئر کیتے ہوئے ہن، اوندے وچ انہاں 12 لوگیں the data ݙتے، تصویریں دے نال ݙسے کہ اے جیڑھے 12 لوگ ہن مبینہ طور تے ڈی چوک اسلام آباد دے وچ یا اسلام آباد دے دھرنے دے وچ شرکت دے دوران اے جیڑھے پرتشدد کارروائیاں تھئن، اوندے وچ انہاں دا جانی نقصان تھئے۔ اے ہݨ پی ٹی I دا موقف ہے، حکومت دا موقف ہے، میں تہاݙے سامݨے رکھ ݙتے۔ صورتحال تہاݙے سامݨے ہے۔ اے راجدھانی دی کہاݨی ہے دوستو۔ اڄ ایہو کجھ، باقی اپڈیٹ تہاکوں کل ݙیسوں۔ اڄ ارکاں چھٹی دا ݙیہاڑ ہے، ٻاہر نکتھے ودے ہیں، ݙسیندے ودے ہیں۔ اڄ چھٹی دے ݙیہاڑ ہے، اتھاں سرینا چوک تے تہاݙے سامݨے ترقیاتی کم جاری ہے۔ اتھاں جیڑھا انڈر پاس تے فلائی اوور the منصوبہ ہا، او تیزی نال مکمل تھیوݨے۔ 90 ݙینہہ دے اندر انہاں نے آکھیا کہ اساں ایکوں بݨا ݙیسوں، تے 10، 15 ݙینہہ میرے خیال تھی ڳئن، ݙیہدے ہیں اے اپݨے مقررہ وقت اچ اے منصوبہ مکمل تھی سڳدے یا نہ۔ اے تہاکوں نال نال روز اپڈیٹ کریندے ہیں تے کریندے رہ ویسوں۔ اے صورتحال دوستو، ایں تساں ݙیہدے پئے ہوسو، سڄے کھٻے ہتھ اتھاں پہلے سرسبز و شاداب درخت ہن، پھل ٻوٹے ہن، ہݨ اوندی جاہ تے اے پائپ پاتے ویندے پئن تے کنکریٹ دے لوہا ہے جیڑھا بھریا ویندا پئے بھوئیں دی پیٹ دے وچ۔ اے صورتحال ہے تہاݙے سامݨے دوستو۔ اے لوگ بیچارے مجبور تھی کے رانگ وے گھن کے ٻنہیں رستیاں اتے ونڄݨ دی کوشش اچ ہن۔ اے ساݙی اڄ دی راجدھانی دی کہاݨی۔ مزید اپڈیٹ تہاکوں دوستو میں ݙیندا رہساں۔ اڄ ایہو کجھ۔ ارداس اے ہے کہ میݙے ولاگ کوں تساں شیئر کرݨے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں شیئر کیتی ونڄو، اگر تساں ایکوں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ول وی تساں کمنٹ کرو، لائک کر چھوڑو۔ اگر تساں ایکوں ٹویٹر تے ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں ری پوسٹ کر چھوڑو تے کمنٹ وی کر چھوڑو۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔